جی ماجد صمد، اے ٹریفک ویل کدی اور چو پیش اتکگ؟ جی، ٹریفک ویل دوشی پیش اتکگ کہ تربت ءِ دمگ کیساک ءَ، تربت ءَ کوئٹہ دگ، سی پیک مزن دگ ہم گوشنت، کہ یک ویگو گاڑی شاپک ءَ سورا چہ پد اے مردم پیداک بوتگ انت تربت ءِ نیمگ ءَ کہ کیساک ءِ جپت ءَ یک زمباد گاڑی ءَ گوں ڈکے وارتگ، ڈک ورگ ءِ سوب ءَ چہ سے مردم کہ آ ایرونک ءِ جاہمنند انت، اشاں توکا شاہ جان ولد رحیم بخش، شاہ جان جند پدا مکران میڈیکل کالج تربت ءِ ڈپٹی پروجیکٹ ڈائریکٹر بوتگ۔ و دومی نعیم ولد نبی بخش اے ایرونک ءِ جاہمنند انت و آیندگہ ہمراہ بہادر ولد ہاشم کہ آ شاپک ءِ جاہمنند انت، اے سہیں بیران بوتگ انت۔ و اشانی دگہ چارمی ہمراہ کہ آ ڈاکٹر شبیر ولد میران، آ باز ٹپی بوتگ، یا اسپتال ءَ سر کنگ بوتگ و زیر علاج انت۔ اے ردا پولیس ءَ را ما اے واقعہ ءِ نوعیت و دگہ جست کتگ ءَ، آئی ءَ ہمے گپ ءَ را گوشتگ کہ بنداتی کہ تحقیقات کہ پٹ ءُ پول کتگ ءُ ایشی ءِ زانگ اے بیتیں کہ اے گاڑی تیز رفتاری ءِ سبب ءَ چہ حادثہ پیش اتکگ۔ زمباد کہ گاڑی ءِ ڈرائیور انت کہ آ تچگ ءَ سوبین بوتگ ءُ تنی وھدی انگت ءَ دزگیر نہ بوتگ۔ پولیس ہمے گوشگ ءَ انت کہ زمباد ءِ ڈرائیور ءَ ما زوت دزگیر کن انت کہ واقعہ ءِ نوعیت زانگ بہ بیت انت۔ جی، باز باز منتوار آں ماجد صمد۔